الرحمن الرحیم شروع کرتا ہوں اللہ کے بابرکت نام سے جو نہایت ہی مہربان اور رحم کرنے والا ہے تیری بے نیازی دیکھ میں خدایا تو چاہویں تو پتھرش نزادے چھڑے نہ جے چاہویں تو یوسف جے شہنشاہ نو بھراواں دے ہتھوں سزا دے چھڑے نہ نہ روزے نہ لمیاں نمازاں تے خوشیں تیری ذات نو صاف نیتاں دی لوڑے کرم چا کرے تا گناہگار ہور نو تو پاکاں دے گھر دی پناہ دے چھڑے نہ تو بے نیاز ہے او بے نیازات چون قدرت دے رنگ ویکھنا ہے کسے نو آرے دے ہیٹ دے کے کسے نو سولی دے ٹنگ ویکھنا ہے جے ڈور چھکلا ہے تو وقت آلے وی بہ کے بھٹیاں دی اگ بلے دے جے بخش دے میں بہشت اندر تے کتے بندیاں دے سنگ رہ لینا ہے فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجے جسے روشن خدا کرے جلنے لگی شمع تو آنے لگے پروانے آغاز تو بسم اللہ انجام خدا جانے بندہ ہر ملاقات نو آخری سمجھے کہ جے سائن بے اعتبارے اس کان ہر بشر تے لازم ہے ڈنگ خلق دے نال گزارے لقمان دے پتر وی بچ نہیں سکدے جد سات قضا چا مارے انجی وی در جے مر گیا وی کوئی بشر نہ یاد وے سارے جناب اے سپیشل پروگرام حمدیہ ساؤنڈ اینڈ مووی میکر جس دے پروپرائٹر ملک محمد رمضان اوان انہاں دے کزن مرحوم ملک محمد عدنان اوان انہاں دی یاد اے جڑے اج اس دنیا تے موجود نہیں خداوند کریم مرحوم نو جنت الفردوس وچ اعلی مقام عطا کرے اور انہاں دے لواقی نو خداوند کریم صبر و جمیل عطا فرمائے اے پروگرام باواز لوک سرکار امیر حیدری آف شاہپور ضلع سرگودا سماعت فرمائیں شکریہ اس تو پہلے جناب ساڑھے بہترین شاعر ملک محمد اجاز عالم معروف جازی انہاں دے لکھے ہوئے دوڑے جناب ملک صاحب لگی دل تے ٹھوکر صدمے دی دمی سنیا جدار اعلانے او دا ٹرنا وقت جوانی وچ ساری زندگی دا ارمانے گلیاں دے کک پہ رومن جازی ودا ہر بیلی پرشانے اے بھریا میلا سنگتاں دا گیا چھوڑ کے وقت نانے سک دی مونجویں دی تے کوئی کوئی ہی ٹردا تھی وطن تے سونجویں دی آدھے بھائی سہ ویسا رب دیا کیتیاں جازی ویسے صدمہ گھٹ نہیں تیرا اکھی سامنے راندہ ہے ہر ویلے تیرا جانتوں سونا چیرا جتھو وال کے آئی تئی کوئی نہیں آیا تو اے اتھے وائی لایا ڈیرا شالا جنت جا عدنان ہوئی اللہ حامی و ناصر تیرا تو جدن دے ٹرے دل دا ویڑا اوکا ہو گیا سجن ویرانے ساڑے کملے دل دی نگری دا تو امبشر تا ہاں سلطانے نائی پورا کیتا ماں پیو تیرے اجیتا ہی تا کوئی ارمانے تقدیر تے کیڑا شکوہ جازی ساتھ کھولیا جس نت عدنانے مول وکدا پان لیا اللہ کے کیڑے زور جس لئے عدنان لیا آخر تے جناب اس عارضی دیس تو ہر کہیں ٹرنا ہے کوئی پچھے تے کوئی اگے چھڑ سنگتا موری معاملہ دے وارو واری ویندن وگے ترمیم خدا دے فیصلے دی کوئی مرسل کر نہیں سکے ایتھے درد ہمیش کسے نہیں رہنا باوے کوئی سو سال بھی تگے بڑی مہربانی جناب شکریہ چل رکھان دے لرنا بجیوں تے وقت کوئی نہیں آن سہارے دیندا ہوش لا بھرام تے تھرے نہ بھجل تے فرمان اڈار پکھروان دے شالا اڈ دیا پر نہ بھجل گھر ہکرے بھجن تر آکھے بڑھ دیوں ہوشہ لکھیں دے گھرے نہ بھجن اپنی یاداں ساڑے
ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਤੁਰਿਆ ਦਿਲਾਂ ਗਿਓ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਛੋੜ ਕੇ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਤੁਰਿਆ ਨਾਲ ਗਿਓ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਛੋੜ ਕੇ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਖੋੜ ਕੇ ਓਏ ਜੀਰਾ ਦੀ ਸਾਗ ਸਾਡੇ ਸੀਨੇ ਵਿੱਚ ਖੋੜ ਕੇ ਤੁਰਿਆ ਦਿਲਾਂ ਗਿਓ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਛੋੜ ਕੇ ਓਏ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਓਏ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਸਾਡੀਆਂ ਸੰਗਤਾਂ ਨੂੰ ਖੋੜ ਕੇ ਓਏ ਸਿੱਧੀਏ ਸਾਡੀਆਂ ਸੰਗਤਾਂ ਨੂੰ ਖੋੜ ਕੇ ਤੁਰਿਆ ਦਿਲਾਂ ਗਿਓ ਦੁੱਖਾਂ ਵਿੱਚ ਛੋੜ ਕੇ ਓਏ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ ਕੇ ਓਏ ਆਪਣੀਆਂ ਯਾਦਾਂ ਸਾਡੇ ਸਾਡੇ ਦਿਲਾਂ ਵਿੱਚ ਜੋੜ
साडे दिलां विच जोड़ के ओए अपनियां यादां साडे ਮੇਲੋ